السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش و جوڑ و سلامت باتیں، وشیاں جمر شمے سرا ساہیل و ساچاں باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا ما پدا مرچی وتی چینل چورے توار توکا یک نوارے آرتا و سیاڑی کتا۔ ما مرچی گپ جناں آ نوار باروا، بلے نوارا شروع کنگ ساری اگاں شما مئے چینل سرا نوک اتگیں گڑا مئے چینل لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں، پرچا کہ یکیں لائکیا شمارا ہچ نہ بی، بلے مارا سکیں بلاہیں دلبڈی یے رسی۔ بیائیں بندات کنیں ما مرچیگیں وتی اے نوارا۔ مئے نوار چو اے وڑا ایں، مئے نوار ٹائٹل ایں استاد شوکت سفر۔ ہدامرزی شوکت سفر کہ آئیا اے کوہاڑیں دنیا یلہ کو، بلے آئیا وتی آئی گوشتگیں نوار مئے دلانی توکا ایراں، انگہ ما آیاں گوشداریں و آئیا کجام وڑا جتگ اتاں، ما آیاں انگہ گوشدارگا ایں کہ آ استادا وتی شریں وڑیا گوشتگ اتاں۔ گپ جنیں استاد شوکت، ہدامرزی استاد شوکت سفر باروا کہ آئیا وتی پیت بند نمبر 7، آئی نام عشق، عمر نیال، عمر نیال۔ و آئیا کتگا استاد شوکت سفرا کہ آئیا وتی پیت بند نمبر 7 جو آئیا کتگا و ما نوں گپ جنیں کہ آئیا وتی آئی نوار شنگ و تالان کتگا جی جے پروڈکشنا۔ و نوں ما گپ جنیں کہ آئی شعر کجام کجام، آئی شاعر کجام کجام بیتگا۔ شاعریں عشق، شاعر بوتا، شاعر امجد رحیم امجد، دگہ یک شاعرے کیچ، شاعر بوتا بہار علی گوہر، دگہ کہ شاعرے چو اے وڑا کل ٹائٹل مختصر کتگ انت۔ دل، شاعر بوتا انور خان صاحب داد، دگہ یک شاعرے وفا، شاعر بوتا ساجد نور، دگہ یک شاعرے لیلا، شاعر بوتا اللہ بخش یار، دگہ یک شاعرے فدایاں، شاعر بوتا اسحاق خاموش، دگہ یک شاعرے زرد، شاعر بوتا منیر مومن، دگہ یک شاعرے لیلو، شاعر بوتا مبارک قاضی لیلو، و دگہ یک شاعرے دلبر، شاعر بوتا ماجد موسی، دگہ یک شاعرے بیگاہ، شاعر بوتا غلام حسین شوہاز۔ گلیں چاروک و گوشداروکاں، شی تاون کار بوتا الہی بخش الک، صغیر بلوچ نیو۔ و گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد شوکت سفر، ہدامرزی شوکت سفر کہ آئیا وتی البم نمبر 7، آئی نام عشق عمر نیال، استاد شوکت سفرا شنگ و تالان کتگا بی ایم سی پروڈکشنا و آئی ایڈیٹنگ کتگا جنید کتریا و کیمرہ مینا، یعنی کہ ویڈیو آئی کیمرہ مین بوتگا آفتاب حسین جان عزیز، میوزک کتگا ظہور خان زیبیا۔ گلیں چاروک گوشداروکاں، اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل چورے توارا لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں۔ ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، سلامت باتیں۔